السلام عليڪم محمد صديق مٺو ارباب بالا موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر ٽوئي ٻٽيون واهه ڪنهن خوب چيو آ نا سمجهه هائوڪار ڪرڻ ڄڻ راضي ٿيڻ نا سمجهه هائوڪار ڪرڻ ڄڻ راضي ٿيڻ ذوق شوق لاڏ ڪوڏ ڄڻ ماڻهو ڪرڻ انگل آر ناز نخرو چاهه سفيد سفيد جو سفيد انگر انگل آر ناز نخرو چاهه سفيد جو سفيد راضي ٿي خوش ٿي ڄڻ سرهو ٿيڻ واهه ڪنهن خوب چيو آ نا سمجهه هائوڪار ڪرڻ ڄڻ راضي ٿيڻ ذوق شوق لاڏ ڪوڏ ڄڻ ماڻهو ڪرڻ اڇي جو اڇو، ڪورا ڪاغذ، اڻ لکيل ڪاغذ. اڇي جو اڇو، ڪورا ڪاغذ، اڻ لکيل ڪاغذ. نسورو ئي نسورو، ڀؤ ڏياري ڇڏڻ، ڊپ ڏيارڻ. واهه ڪنهن خوب چيو آ. نا سمجهه، هائوڪار ڪرڻ، ڄڻ راضي ٿيڻ. ذوق، شوق، لاڏ ڪوڏ، ڄڻ ماڻهو ڪرڻ. خوف، خوفزده ڪري ڇڏڻ، ڏکوئڻ. خوف، خوفزده ڪري ڇڏڻ، ڏکوئڻ، حد کان وڌيڪ ستائڻ، آزارڻ، ڄڻ سيکت ڏيڻ. واهه ڪنهن خوب چيو آ. نا سمجهه، هائوڪار ڪرڻ، ڄڻ راضي ٿيڻ، ذوق، شوق، لاڏ ڪوڏ، ڄڻ ماڻهو ڪرڻ. ڪيڪائيندو ڪيڪ ٿيل، آنهه ڪرڻ ڪهل رحم. ڪيڪائيندو ڪيڪ ٺھيل، آھ ڪرڻ ڪهل رحم، سنھڙن تارن ۾ آسمان جي طرف ڪهڪشان چمڪندڙ تارن جي قطار ۾ ڪو اهڙو هئڻ. واھ ڪنهن خوب چيو آ. نا سمجهه، هائوڪار ڪرڻ ڄڻ راضي ٿيڻ، ذوق شوق لاڏ ڪوڏ ڄڻ ماڻهو ڪرڻ. بي ترسي، بي قياسي، همدرد هڏ ڏوکي برابر آهن جا. بي ترسي، بي قياسي، همدرد هڏ ڏوکي برابر آهن ڇا؟ قياس ڪرڻ، رحمدل هجڻ، ترس ڪرڻ وارو، پيار محبت ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي. نا سمجهه، هائوڪار ڪرڻ ڄڻ راضي ٿيڻ، ذوق، شوق، لاڏ ڪوڏ ڄڻ ماڻهو ڪرڻ.